السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في لابارتي 3 ديال لو devoir 1. نبداو بسم الله على بركة الله. l'exercice 5. On donne la liste des nombres suivants. لاحظوا عندنا la liste des nombres. هادو des nombres كاينين. il y a des nombres tous les nombres ici sont, la plupart sont négatifs. عندنا هذا les positifs et 2 1 et 2. On a rangé ces nombres par ordre croissant. On a la solution. On va dire la solution. Ranger ces nombres par ordre croissant. ترتيب ordre croissant c'est من الأصغر الأكبر. تصاعدي. ترتيب تصاعدي. نرتبو تصاعديا كخواص. التناقصي كيبدا من الأكبر الأصغر، من الأكبر أصغر، ديك خواص. هاد المصطلحات ضروري خاصكم تاخدوهم باش نبقى نفهم لا كيسيون بلا ما نحتاج يشرح ليا شي حد. المهم نبداو على بركة الله. ranger ces nombres par ordre croissant. عندي هنا لي نومبر كاملين أغلبية la plupart sont négatifs. غادي نبداو بأصغر هنايا نومبر. لاحظوا عندي هنايا موان، لاحظوا عندي موان 2 موان 5,5 موان 1 موان عندنا 1 موان 10 موان 1,5 2 موان 7,7 موان 11. كيفاش غنعرفوا هنايا لو نومبر لو بلو بوتي باش نبداو به أصغر رقم؟ كيفاش غادي نعرفوا؟ كيفاش نعرفوا أصغر رقم؟ غادي نشوفوا لا ديستانس لا بلو غروند. هنايا لا ديستانس لا بلو غروند اللي بعيدة على زيرو. هنا إلا درنا لا دغوات غراديي غنشوفوا شكون هو هاد لا ديستانس اللي غيكون أبعد ديستانس. بيان سور غتكون هي موان 11. هذه هي لا ديستانس لا بلو غروند. إلا شفنا موان 17 غتجي هنايا موان 1,5 كذاك موان 10 غتجي هنا موان 10. Alors la distance la plus grande c'est le nombre le plus petit. Alors c'est moins 11. moins 11 استرالي. ندوزو نشوفو اللي تابع. شنو تابع موان 11؟ نقلبو اللي تابع موان 11 سي موان 10. موان 10 شنو يكون تابع؟ هنا الديستانس هنا اللي بانت لكم لا بلو كوند سي 7,7. الوغ شنو تابع موان 7,7؟ هنا غيكون تابع موان 5,5. الوغ موان 5,5 شنو غادي يكون تابع؟ كاين هنايا بقات لينا موان 1,5 موان 1 سي موان 2. الوغ موان 2 هنا بقات لينا موان 1,5. الوغ موان 1,5 ثم تابعة موان 1. هنايا il ne reste les nombres positifs. alors طبيعة الحال هنايا غتكون 1 et le nombre le plus grand c'est 2. 2 c'est le nombre le plus grand. الرقم الأكبر هو 2 و le plus petit c'est moins 11. alors ندوزو ل 2. on va passer la question 2. de ces nombres quels sont les plus petits que moins 6,6؟ شكون هما الأعداد اللي أصغر من موان 6,6. هنا غادي نجيو نشوفو هنا نستعنو بلا كيسيون أسئلة عندهم علاقة ببعضياتهم. غنشوفو نحصرو في موان 6. لاحظو هنا عندي هنايا موان 7. عندي هنايا إلا درنا موان 6 راه موان 5 راه كبر من موان 6.
هنا قال لك لو بلو بوتي كو موان 6,6. الوغ غادي تكون موان 7,7 اي موان 10 اي موان 11. عندنا لي نومبر les plus petits que moins 6,6 sont moins 7,7, moins 10 et moins 11. Nous autres 3. X désigne les nombres de cette liste. Vérifions moins 4, X entre moins 4 et 3 dans les valeurs possibles de X. هنا X محصورة لنا بين 3 inférieur à 3 et supérieur à moins 4. alors هنا لاحظوا فين غتكون عندنا هنايا moins 4 غتكون عندنا moins 4 و 3 فين تكون عندنا تكون عندي 1 2 عاد 3 مزيان. الوغ الاعداد الوغ x كاينه هنايا x كاينه بين moins 4 و 3 متفقين غتكون في هذا المجال. الابسيس ديالها يكون هنايا. الوغ moins 4 عندي هنايا moins 2 et moins 5. alors غيكون moins 2. les valeurs possibles de x يقدر يكون كيساوي لنا moins 2 ولا يقدر يكون كيساوي لنا moins 1,5 ولا x يكون يساوي moins 1 ولا x يكون كيساوي لنا 1 ولا x égal à 2. هادو هما القيم غيقدروا يكونوا عند x 1 2 3 4 5 4. Retirer de cette liste les entiers relatifs. الأعداد الصحيحة النسبية. هنايا الأعداد الصحيحة النسبية les entiers relatifs هنايا les entiers relatifs sont لاحظوا عندي هنا moins 2 entier عدد صحيح نسبي. عندي هذا c'est un nombre décimal moins 1 moins 10 ما في العدد اللي ما فيهمش الفاصلة عندي moins 1,5 décimal هذا عدد عشري. عندي 2 عندي moins 7 هذا النومبر ديسيمال في الفاصلة et moins 11. هما لي نومبر entier relatif. نكونوا بهاد ليكزيرسيس نهينا لي 5 اكزيرسيس ديال هاد لو دوفوار درنا فيه 5 تمارين. كنتمنى تكونوا فهمتوا هاد لو دوفوار جيدا وحاولوا تخدموا لو كور قبل ما تخدموا هاد لو دوفوار وترجعوا ديروا واحد الغابيل واحد التذكير بلي كور بلي 3 كور بريسيدون. كنتمنى نكون ساعدتكم ولو بالقليل بهاد لي زيكزيرسيس. نتلاقاو في الدرس الجاي ان شاء الله. الى اللقاء.